الله الرحمن الرحيم. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله جيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا مرسي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا ولي يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله النافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله
يا الله يا الله فنجنا من وبا يا الله يا الله فنحنا بالنوبة بأسمائك الحسنى انصرنا يا الله عجلنا بالفتح يا الله يا الله يا الله يا الله فنجنا من وبا يا الله يا الله فنحنا بالنوبة بأسمائك الحسنى انصرنا يا الله أنجلنا بالفتح يا الله يا الله يا الله يا الله فنجنا من وبا يا الله يا الله فنحنا بالنوبة بأسمائك الحسنى انصرنا يا الله أنجلنا بالفتح يا الله يا الله. അള്ളാഹു തആല നമ്മൾ ചൊല്ലിയതായ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹു നമ്മുടെ ഇൽമിൽ അള്ളാഹു ബർക്കത്ത് നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹു ഉയർച്ച നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഉന്നതി അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹു തആല നമ്മിൽ മരണപ്പെട്ടു പോയവരുടെ പാരത്രികം അള്ളാഹു സ്വർഗമാക്കി നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അള്ളാഹു നമ്മെ സഹായിക്കുന്നവർ, സ്നേഹിക്കുന്നവർ, സഹകരിക്കുന്നവർ അള്ളാഹുവെ എല്ലാവർക്കും നീ അർഹമായ പ്രതിഫലം നൽകി അനുഗ്രഹിക്കണേ തമ്പുരാനെ. അള്ളാഹുവെ ഫലസ്തീൻ്റെ മണ്ണിൽ പ്രയാസപ്പെടുന്ന ഞങ്ങളുടെ സഹോദരങ്ങൾ അള്ളാഹുവെ അവർക്ക് നീ രക്ഷ നൽകി അനുഗ്രഹിക്കണം തമ്പുരാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ പ്രയാസപ്പെടുന്നവർ, വിഷമിക്കുന്നവർ അള്ളാഹുവെ എല്ലാം തീർത്ത് സലാമത്താക്കി അനുഗ്രഹിക്കണം തമ്പുരാനെ. അള്ളാഹുവെ സലാമത്തിൻ്റെ കവാടങ്ങൾ തുറന്നു നൽകണ റബ്ബേ. റഹ്മത്തിൻ്റെയും ബറക്കത്തിൻ്റെയും കവാടങ്ങൾ അള്ളാഹുവെ ഞങ്ങൾക്ക് മുമ്പിൽ നീ തുറന്നു നൽകി അനുഗ്രഹിക്കണം തമ്പുരാനെ. അള്ളാഹുവെ ഞങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് പ്രദാനം നൽകി അനുഗ്രഹിക്കണം തമ്പുരാനെ. അള്ളാഹുവെ മരിക്കുവോളം നിൻ്റെ ഇൽമിൽ ത്വാഅത്തിലായി മുഴുകുവാനും അള്ളാഹുവെ മറ്റുള്ളവരിലേക്ക് പ്രസരണം ചെയ്തു കൊടുക്കാനും അള്ളാഹുവെ നീ തൗഫീഖ് നൽകി അനുഗ്രഹിക്കണം തമ്പുരാനെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ.